پاپ نگر، پاپ نگر. توکي پنهنجي زندگي پياري ناهي پر تو پنهنجي زال ۽ پٽ جي لاء به نه سوچيو. تو ڏاڍو غلط ڪيو. خبر ناهي ته بالاچ خان منهنجي پٽ ۽ زال سان ڪهڙو سلوڪ ڪندو. مون کي بالاچ خان سان بغاوت نه ڪرڻ گهرجي ها. سدوري جو چوڻ وٺان ها ته اڄ هي ڏينهن ڏسڻا نه پون ها. هاڻي ڇا ٿيندو؟ بالاچ گورام وانگي مون کي به ماري ڇڏيندو. منهنجو معصوم پٽ ۽ زال رلي ويندا. شاهنواز خان، ڇو ٿو روئين؟ ڇو ٿو روئين شاهنواز خان؟ يا پنهنجو پاڻ کي پنهنجي ئي قيد خاني ۾ ڏسي روئين ٿو؟ يا وري بالاچ خان جون بي واجبيون ياد ڪري ٿو روئين؟ بالاچ خان جا ويڻ وسارڻ جهڙا ڪونه آهن روشن، پر اڄ مون کي پنهنجو پٽ ڏاڍو ياد ٿو اچي روشن. ان جي ڪري اکيون آليون ٿي پيون آهن. چوندا آهن نه آه غريبان قهر خدائي. تو به ناحق ڪيو هوندو شاهنواز خان. اڄ پاڻ به ناحق برداشت ڪر. چوندا آهن نه ظلم قائم رهندو آهي پر ظالم ناهي رهندو. نه روشن نه، مون ڪو به ناحق ناهي ڪيو. بس بالاچ خان جو ڀاء آهيان. ان جي ڪري رب ناراض ٿيو آهي. پاڻ تي رب جو قهر نٿو ڪريس، ڪو ڪنڌ ڀڄيس. آچر، ظالم جو ڪنڌ ته ضرور ڀڃندس. حالي ته ڊگهو رسو اٿس. شاهنواز خان، سڀ آسرا پلي سمهي پئو ته ڪا ننڊ اچئي. بالاچ خان جي قيد مان اسان کي موت ئي آزاد ڪري سگهي ٿو. ها آچر، بس موت جو انتظار آهي. اچي ته قيد مان جان ڇٽي. دعا ڪر ته بالاچ خان مري ته جيئن سڄي رياست جي ماڻهن جو مٿي جو سور لهي. شاهنواز خان، تنهنجو ڀاء بالاچ خان هر ساهه واري شيء جو دشمن ناهي. روشن، بالاچ خان جو ڀاء نه چئو مون کي. مون هن جي گناهن جي سزا کاڌي آهي. شاهنواز خان، دعا ڪر، دعا ڪر ته هڪ چڪر آزاد ٿيان، بالاچ خان جو سر ڪٽيان، پوء ڀلي موت به اچي نه، قبول آهي. آرام ڪر. بابا ادا پوليس. پڪڙيوس هن کي متان ڀري وڃي. توهان هيڏي اچو مون سان هيڏو هيڏو. صوبيدار صاحب هي ڇا آهي؟ اسان جي گهر ۾ داخل ڇو ٿيا آهيو؟ ڪهڙو ڏوهه آهي اسان جو؟ خون ڪيو آهي وهاب جو ملهار. توهان کي سڀ خبر آهي پوء به بي خبر ٿا ٿيو؟ نه صوبيدار صاحب نه، ملهار خون ناهي ڪيو، منهنجو پٽ بي گناهه آهي. تون ملهار جو پيء آهين نه؟ ملهار هٿ آيو ته ٺيڪ آ نه ته توکي ٿاڻي تي ٽنگيندس. چاچي کي ڇڏيو صاحب، مان ٿو هلان سوٽ جي عيوضي ۾. چاچو پوڙهو آهي. ملهار ٿاڻي تي پيش نه پيو تو هڪ کي نه سموري گهر ڀاتين کي ٿاڻي ۾ بند ڪندس. في الحال مان هن پوڙهي کي وٺي ٿو وڃان. هل پوڙها اڳيو ٿي. صوبيدار هي ڇا آهي؟ هي ڏاڍ آ اسان غريبن سان. سراسر ظلم آ. سوٽ، سوٽ بابا جو هاڻي ڇا ٿيندو؟ پريشان نه ٿي مارل، الله بهتر ڪندو. مٺل صحيح ٿو چئي بابا، تڪڙ نه ڪيو. ائين نه ٿئي جو توهان پاڻ ۾ ٻئي ڄڻا وڙهيا ويٺا هجو ۽ وچ ۾ خون ڪو ٻيو کائي وڃي. پر توهان چئو ٿا ته نورل کي ڇڏائي. مان اها ڳالهه توهان جي ڪونه مڃيندس. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. صاحب، ملهار نظر تي ڪونه چڙهيو، خبر ناهي ڪاڏي ڀڄي ويو. هن کي گاڏي ۾ ويهاريو، پاڻ هن جو پٽ هٿ ڏيندو. صاحب هن مڙهي کي ڇو ٿا وٺي وڃو؟ ڪم دل کي ماڻهن ڀلايو آهي. صاحب ملهار وهاب جو خون ڪونه ڪيو آهي. ملهار هٿ اچي پاڻ ئي توهان کي خبر پئجي ويندي ته خون هن ڪيو آهي يا نه. وٺي هلو هن پوڙهي کي. رب پوليس کان بچائي. هاڻي ته پوليس نوڙيء مان نانگ ٺاهيندي. الله پنهنجي امان ۾ رکي. مرادا، پوليس وئي. پنهنجي ڀيڻ جي پٽ کي چئو ته اسان جي گهر مان نڪري وڃي. ماسڙ، وڃان ٿو. پر اڄ مون کي پڪ پئي ته تون اسان کان ڪاوڙيل ناهين. مرادا، هن کي چئو ته پنهنجي دل کي خوشيء جا ٻوڙ پلاء نه کارائي. مان هنن سان پرتل ڪونه آهيان. اي غمدل، هنن تي خون جو ڪيس ڪيو آهي، ان جو فڪر ڪري. نورل کي به پوليس وٺي وئي آهي. ها؟ ڇا نورل کي پوليس وٺي وئي؟ ها مرادان، نورل کي پوليس وٺي وئي، پٽ جي عيوضي ۾. ماسڙ، آئون پيش پئي ابي کي ڇڏائيندس، پر مان توهان کي پڪ ٿو ڏيان ته وهاب کي مون ڪونهي ماريو. بابا، ملهار ڪڏهن به ڪوڙ نه هڻندو توهان سان. توهان چاچا رجب کي چئو ته غم دل وارن کي سمجهائي ته ماسات ملهار وارن تان مصيبت ٽري. رجب ۽ منهنجي چوڻ سان غم دل ڀاء جو خون معاف ڪونه ڪندو ڌيء، توکي خبر ئي ناهي. تون چپ ڪر منهنجي امان. ماسڙ، غمدل ۽ مان هڪ ٻئي سان نبري کائينداسين. ماسڙ، بس رڳو تون مون سان راضي رهه، پوء سڀ مصيبتون دور ٿي وينديون. توهان جي جتيء ۾ منهنجو پير ڪاٿي پوندو؟ تنهنجي پيء جيڪا جٺ ڪئي آهي، ان کان پوء به توکي اميد آهي ته مان وري توهان سان مرڪندس. مٺل، مٺل هاڻي ڪاوڙ کي ڇڏ به کڻي. ملهار ته اسان جو ٻچو آهي. مان هن جو دشمن ناهيان مرادان ۽ نه وري چاهيندس ته وهاب جي خون ۾ هي سزا کائي. پر جيڪا سزا مون کي هنن ڏني آ، اها عمر قيد برابر آ. سا مون کان ڪيئن وسرندي؟ ماسڙ تون. مان ڪجهه به نٿو ٻڌڻ چاهيان. هاڻي مهرباني ڪري هتان تون پنهنجي گهر وڃ. پوليس ٿاڻي تي پهتي هوندي. ماسي، ماسڙ ڪاوڙ ۾ آهي، پر تون ماسڙ کي سمجهائي سگهين ٿي. مان دنيا سان منهن ڏئي وٺندس، پر ماسڙ جي ڪاوڙ مون کي ماريندي. ملهار، تون پنهنجو خيال ڪجانء. مٺل کي ته آئون مڃائي وٺندس، پر پٽ. ماسي، مون کي ٻي ڪا به ڳالهه قبول ڪونه هوندي، پر رابيل منهنجي توهان وٽ امانت آهي ۽ منهنجي امانت جو خيال رکجو. صوبيدار کي چوين ها ته انهن ٻنهي کي ٽنگي ماري ها. نڀاڳن منهنجو نالو بدنام ڪري ڇڏيو آ. سردار، صوبيدار وري به ونگار وئي ويو اسان جي. ۽ توهان جو نالو بدنام ڪونه ڪيو اٿائين. ائين ٻنهي کي رول ظاهر ڪيو اٿائين. توهان جو نالو بدنام ڪونه ڪندو. چوين ها صوبيدار کي ته جيل موڪلين ها. ائين نه ٿئي ڪو ٻيو آفيسر اچي ۽ هي ٻئي ڄڻا طوطي وانگر ٻولين، طوطي وانگر. سڀاڻي يا ٻئي ڏينهن تائين جيل پهچي ويندا ۽ سردار سپاهي به بچي ويو آ. انهيء کي تون ڇڏ، مري يا بچي هن سان فرق ڪونه ٿو پئي اسان تي. مون کي رڳو اهو ٻڌاء ته اهو ارباب ملهار تي فريادي ٿيو يا نه؟ وڏا وس ڪيم غمدل کي ته ملهار تي ايف I R داخل ڪراء، پر اڃا تائين ڪو پڪو ڪيس ڪونه ڪيو اٿائين. پر غمدل ملهار تي شڪ ڏيکاريو آ پوليس کي. ته پوء منشي تون ڪهڙي مرض جي دوا آهين؟ ڏينهن صوبيدار کي ڇيرا. اهو ملهار جيڪڏهن ٿاڻي تي پهتو نه ته فل فرائي ڪرائي ڇڏيندومانس. توهان جو حڪم ٿئي سردار سائين. ملهار صبح جو سج ڏسي ڪونه سگهندو. مان ڄاڻان ٿو منٺار ته تون ملهار جي حياتيء جي لاء پاراتو آهين. پر منٺار دشمن کي ان جي چال سان مات ڏجي ته ڀلو آ. مٿي جي سور کي جلدي ختم ڪجي ته ڀلو آ سردار سائين. ڏسون ٿا ته اهو غمدل وهاب جي خون جو ڪيس هن ملهار تي مڙهي ٿو يا نه. جي ملهار انهيء وار کان بچي ويو نه ته پوء توکي فل اجازت ڏيندس ته ملهار کي ماري تون بالاچ خان جي دل کي ٺار ڇڏ. تڏهن بالاچ خان محسوس ڪندو ته مس مس اهو ملهار بل تي چڙهيو هيو ۽ اولاٽي هڪڙي کارائيمانس. سردار، غم دل فريادي ٿئي يا نه ٿئي، پر پوليس ملهار کي تنگ ضرور ڪندي. مان به ته وڏو ڪم کي پٽيو آ. صوبيدار جا وڏا ڪن ڀريا اٿم. آخر منهنجي ڳالهين جو به ته اثر ٿيندو نه بابا سائين. منهنجي، جيڪڏهن نه تنهنجي ڳالهين ۾ اثر هجي ها ته سردار سائين جي دل جو داد ٿئي ها. تو اڃا مٺل پوڙهي کي نه راضي ڪري سگهيو آهين ته پوليس ۽ غمدل وارا تنهنجي چوڻ ۾ ڪيئن ايندا؟ مٺل بي پيريو آ منٺار خان، مان وڏيون مرليون وڄايون ٿمانس، پر هار اصل مڃي ئي ڪونه ٿو. منشي مٺل کي مڃيا آهي ۽ چيائينس ته رئيس تنهنجو هر حڪم مڃيندو. منشي بس رابيل رڳو راڄ جي راڻي ٿي پئي. تون ڇو چپ آهين مٺل؟ توکي ڇا ٿو لڳي ته وهاب جو خون نورل جي پٽ ڪيو آهي؟ ادا اڪبر، نورل وارن سان منهنجي دل ٺريل ڪونه آهي. پر ادا، ڳالهه ڪبي حق جي. مون کي نٿو لڳي ته ملهار وهاب کي ماريو آهي. باقي مرضي آ غم دل جي. اسان هن کي ڪونه روڪينداسين. پر مٺل، ڳوٺ جا ماڻهو آهيو. بنا واجبي ڪنهن جي مٿان خون جو ڪيس ڇو ڪجي؟ چاچا اڪبر، توهان منهنجا وڏا آهيو، پر مون کي پورو پورو شڪ آهي ته منهنجي ڀاء کي ملهار ئي ماريو آهي. شڪ جي بنياد تي خون جا ڪيس ڪونه ڪبا آهن ڪمدل. تون وري به سوچ، جيڪڏهن ملهار تنهنجو ڏوهي ٿيو نه ته ملهار سان ڪونه ٺهنداسين، پر جي ڏوهي ناهي ته اجايو ڇو لوڙي خون ۾؟ ٻيو ڪير آهي غمدل جو دشمن چاچا، جيڪو غمدل جي ڀاء کي ماري ويو. گوهر جذباتي نه ٿيو، پهريون جاچ ڪيو، پوء به ڳالهه وئي ڪونه آهي. حالي فرياد کي پڪو نه ڪيو نورل جي پٽ تي. مٺل صحيح ٿو چئي بابا، تڪڙ نه ڪيو، ائين نه ٿئي جو توهان پاڻ ۾ ٻئي ڄڻا وڙهيا ويٺا هجو ۽ وچ ۾ خون ڪو ٻيو کائي وڃي. پر توهان چئو ٿا ته نورل کي ڇڏائي. مان اها ڳالهه توهان جي ڪونه مڃيندس. ڪبدل، نه نور نه جيڪي مون سان چڱايون ڪيون آهن، ان کان تون به چڱي طرح واقف آهين. پر بابا، وري به مان چوندس، هن نور کي ڇڏايو ته ڀلو آهي. اجايو جي پوليس هن مڙهي کي وٺي بيعزتو ڪندي. چاچا مٺل، غم دل جي نڙيء تي لت نه ڏيو. جيڪڏهن توهان پوليس کان ماڻهو ڇڏائيندؤ ته وهاب جو خون ته لڙهي ويندو. اڙي بابا، نورل تي ته توهان جو ڇڪ ناهي نه، ته پوء نورل ٿاڻي تي ڇو ويٺو هجي؟ ملهار کي ٻڌرايو، جنهن ۾ شڪ آهي توهان جو. چاچا اڪبر، ٻه چار ڏينهن مون کي ڇڏيو. في الحال ته منهنجو دماغ ئي ڪم ڪرڻ ڇڏي ويو آهي. پوء ڏسنداسين ته ڇا ڪرڻو آهي. تنهنجي نفرت کي اسان سمجهون ٿا ملهار. غمدل جو ڏوهي توکان سواء ٻيو ڪو به ڪونه ٿيندو. ماٺ ڪري بيهه. اڙي تو جهڙا چمچا هوندا ته غمدل جو مٿو خراب ڪونه ٿيندو. پر ياد رکجانء گوهر، جيڪڏهن غمدل منهنجي مٿان فريادي ٿيو ته تنهنجو به خير ڪونه ٿيندو. پاپ نگر پاپ نگر پاپ نگر پاپ نگر. تنهنجو پٽ پاڻ کي ڪنڌار سمجهندو آهي. خون ڪرڻ ڪو سولو ناهي. ڀڄي ڇو ويو؟ پوليس کي هٿ ڪونه ڏنائين؟ ملهار خون ناهي ڪيو، پر توهان ته سردار بالاچ خان جا واٺا آهيو. توهان کي پوليس ڇو واڙي ڇڏيو آهي؟ اسان کي ته پنهنجي غلطي قيد ڪيو آهي، وري به آزاد ٿي وينداسين. تون پٽ کي هٿ ڏيار، نه ته جيل ۾ ڌپ ڪري ويندين نورل. نورل جو پٽ هٿ ڪونه ڏيندو گلاب، ڇو جو ان کي پوليس جون اکيون ڏٺل آهن. ناحق ڦاٿا آهيون، خبر ناهي ته وهاب کي ڪير ماري ويو ۽ خون وري اسان جي ڳچيء ۾ پئجي ويو. هاڻي سائين دل هاري ويٺو آهين نورل. اڃا ته نئين جنڊ ۾ ٻڪي پئي آ. بس الله جان ڇڏائيندو، اسان جو ٻيو ته ڪو به سهارو ڪونه آهي. خون جو ڪيس آهي نورل، جان ڪونه ڇٽندي، جيل ۾ ئي مري ويندين. گلاب، حاڪم اٿو، توهان کي جيل موڪلڻو آهي. باقي حياتي وڃي جيل ۾ گذاريو. نورل، تنهنجو پٽ عزت سان ٿاڻي تي ايندو يا ٻڌي کڻي اچڻو پوندو. صاحب، ملهار بيگناهه آهي. اسان کي ناحق ڦاسايو ويو آهي. تنهنجي پٽ خون ناهي ڪيو ته پوليس کان ڇو ڀڄي ويو؟ هٿ ڏي ها نه مڙس ماڻهو هيو ته. صاحب، غريب آهيون نه، رحم ڪيو. اسان جو ڪو به والي وارث ڪونه آهي. صاحب، اسان تيار آهيون. گلاب حاڪم، اچو. چريو نه ٿي ملهار. جيڪڏهن ايڏو جذباتي ٿيندي ته غمدل جو شڪ پڪ ۾ بدلجي ويندو. جيڪڏهن خون جو ڪيس ٿي ويو ته پوء ڪير منهن ڏيندو؟ خون مون ناهي ڪيو پر هاڻي غمدل جو خون ڪندس. ڀل مون کي ڦاسي اچي وڃي. غمدل پهريان ئي منهنجي دل تي بار هيو. پر هاڻي پنهنجي ان موت کي سڏيو آ. ادا، ماڻهو مارڻ جون ڳالهيون نه ڪر. بابا پهريان ئي پوليس ۾ ڦاٿو پيو آهي، وري تون اهڙيون ڳالهيون ٿو ڪرين. ماسڙ مٺل کي چئي معاملو حل ڪبو ادا، ته جيئن بابا جي جان ڇٽي. ماسڙ کي اسان وڏو مان ڏنو آ، جو هو هاڻي اسان جي ڪري غمدل وارن کي چوي. ادا، ماسڙ مٺل توکي پوليس کان ته بچايو نه. ماسڙ مٺل اهڙو ناهي. بابا کان ڪوتاهي ٿي وئي آهي، جو ٺهيل ڪم ڊهي ويو. ملهار، جيڪڏهن تون اجازت ڏين نه ته ڪاڪي مٺل کي غمدل وارن جي تڏي تي وٺي وڃان. غمدل جي تڏي تي ڪونه وينداسين. ڀلي مون کي پوليس ماري ڇڏي. مان وڃان ٿو ٿاڻي تي. نه ملهار نه، تون ٿاڻي تي نه وڃجانء. جيڪڏهن تون ٿاڻي تي وئين نه ته چاچي کي پوليس ويهاري ڇڏيندي. جيڪڏهن تون پوليس کي هٿ آئين نه ته سڄي زندگي جيل ڪاٽڻو پوندوئي. پوء ڇا ڪيان؟ غم دل کي پيري پئي معافي وٺانس يا روپوش ٿي رڻ ٻاريان غم دل وارن جي لاء. شيردل کي چئو ته وريل خان کي چوي. چاچي جي مالڪي ٿي ويندي. باقي غمدل سان چاچو مٺل ملندو، مان ان کي چوندس. ادا، سارنگ صحيح پيو چوي. ماسڙ کي امان ۽ مان چونداسين. ماسڙ ته ڪوشش ڪندو، پر غمدل جي مٿي ۾ تڏ آ، تڏ، اها مون کي ڪڍڻي پوندي. نه ادا ملهار، توکي منهنجو قسم آهي ڀاء، جهيڙو نه ڪجانء. سوٽ سارنگ، ادا شير دل ڏي، ادا ملهار نٿو وڃي ته تون وڃي چاچي اڪبر کي منٿ ڪر ته غمدل وارن کي چئي هن کي مڃائي. چاچا اڪبر غمدل کي هاڻي به چئي ويو آهي ته ملهار اهو خون ناهي ڪيو. چاچي مٺل به ان کي روڪيو آهي ته ڪيس داخل نه ڪجان پر. پر غمدل به ڪونه ٿو مڙي. پر جيڪڏهن نه منهنجي مٿان ڪيس ڪيائين، اڦٽ ماريندوسانس، اڦٽ! اهو منهنجو به واعدو آهي توهان سان. پوء ڀلي پوليس منهنجي مٿان ڪيس ڪري. چاچا رجب، وهاب جو خون ته ٿيو آهي نه؟ ۽ غمدل وارن جو ملهار کان سواء هن تر ۾ اهڙو ٻيو ڪو آهي ئي ڪونه جنهن سان تڪرار هجي. تنهنجي ڳالهه صحيح آهي، پر معمولي ڳالهه تي ملهار ماڻهو ماريندو، اها ڳالهه مون کي سمجهه ۾ نٿي اچي. چاچا، ڳالهه معمولي ڪونهي. ننگن ۽ دنگن تي خون ٿيندا آهن. هي به ته ننگ جو ئي معاملو آهي. پر اهو ته نورل پاڻ چيو هو نه گوهر. چاچا رجب، غمدل مون کي خون جي ڪيس ۾ ٿو ڦاسائي. توهان هن کي سمجهايو ته مون وهاب جو خون ناهي ڪيو. ملهار، غمدل جو ڀاء مئو آهي، ان جو شڪ برابر تو ۾ آهي. چاچا پهريون پڪ ڪري، جيڪڏهن نه بيواجبي ڪندو ته مون تي به ميار ڪونهي ڪا. ملهار، جيڪڏهن تو خون ناهي ڪيو، پوء وهاب جي تڏي تي ڇو ناهي؟ منهنجو سوٽ ۽ ابو آيا ها، منهنجي دل ناهي ٺريل ته مان ڇو اچان؟ گوهر غمدل تي منهنجي ڪاوڙ آهي ۽ رهندي. پر خون مون ناهي ڪيو. پر جيڪڏهن هروڀرو منهنجي مٿان خون مڙهيندو ته پوء مون تي به ڪا ميار ڪونه رهندي. غمدل کي سمجهايو ته پنهنجي ڀاء جو خون ڪنهن ٻئي هنڌ ڳولي. تنهنجي نفرت کي اسان سمجهون ٿا ملهار. غمدل جو ڏوهي توکان سواء ٻيو ڪو به ڪونه ٿيندو. ماٺ ڪري بيهه. اڙي تو جهڙا چمچا هوندا ته غمدل جو مٿو خراب ڪونه ٿيندو. پر ياد رکجانء گوهر، جيڪڏهن غمدل منهنجي مٿان فريادي ٿيو ته تنهنجو به خير ڪونه ٿيندو. ملهار، تون ايترو جذباتي نه ٿي پٽ. جي تون ڏوهي ناهين ته غمدل به ايترو چريو ناهي جو تو تي فريادي ٿئي. چاچا رجب منهنجو ابو ٿاڻي تي ويٺو آ، مان اڃا جذباتي ڪونه ٿيان. ملهار، غمدل جو ڀاء مئو آهي، اڃا تون ڪاوڙ به ان تي ٿو ڪرين؟ ته ڇا مون ماريو آهي هن وهاب کي؟ گوهر، مان چوانء ٿو ته وٽ تي رسو نه ڀڃ. چاچا، اڳ ۾ ئي ملهار جو مٿو ڦريل آهي. ۽ ها غمدل کي سمجهايو ته ههڙن جي چوڻ تي نه لڳي. پاپ نه گئي پاپ نه گئي.